Are you listening? No, I'm not a writer. Baby. إنها ليلة مباركة وساعة مباركة. الذي جاء هو تطبيقا لمبادئ الشرع الإسلامي، فالذي بارك أيضا للشعب العراقي هذا العرس الكبير. انتقد هذا القانون وانتقد من شرع القانون هو. نبارك لأبناء شعبنا. نبارك لكم في هذه الحكومة. انتقد، يعني هو ينتقد شرع الله بشكل غير مباشر. يعني مسألة فرح وبهجة وسرور وسعادة. إنجازا كبيرا في تاريخ العراق. والله احنا نشرب عرق، والله ما نقدر نستغنى عن العرق، ليش يمنعونه؟ بقتلوا الاسلام، بقتلوا الدين، بقتلوا الكعبه، بقتلوا الايتام، بقتلوا الفقراء، ما حد تعرض لكم، احنا اللي نشرب ما فد يوم دقينا باب على واحد من عندكم. عم. هل رأى الحب سكارى مثلنا؟ هل رأى الحب سكارى؟ هسه كهرباء ماكو، انا اشرب ما عندي كهرباء بالبيت، مولده 30,000 تعبان. يقول بطلت العرق، راح اشتري عمامه. يعني الشد، اسكت يا شام الجلب وشحت ما اسكت يا شام الجلب وشحت ما اسكت يا شام الجلب وشحت ما. احنا لا امان لا الله جاء على ابو العرق عزله. انا بانفاق يوميا ضرب ثلاث ارباع عصريه، جاء هذا عبادي جاي عزله العرق. مجلس النواب. يا مجلس نوابك ومجلس نواب ناشا وغيته. Like we all know what's going down, but no one's saying shit. What happened to the home of the brave?